Ava hevalê Ebûdê îro helqok ecerem kê dest pê bike. Helqê çi ye? Esesîn ortoq hefte heşte nû. Îro esesîn cem em sisê. Tamam cem em îro Muhammed hene me sisê xilos kir û me cokê di du xilos kir cokê sê pênc me xilos kirin. Îro no heft me xilos kir Muhammed îro tekmînê gin dayem kê wê sêno xilos kirin harin Muhammê Tahşik Qelayê. Goşt. Gol kuşt û Rabîso kuşt. Kuşt. Îro em kê vê mixwe Muhammed nê xilos kir. Mokî. Îro pîşe de em ê ser kin. Yallah dest pê bikin. Dê herûna ku Muhammok jê me heye. Seke suret muratê me tune ne te diye. Kişandin heye, kişandin heye. يمكن للسجناء مساعدتك يمكن سكن شيء أبو. شو مهم ناشاتن به. بلند او ابو كابل يبوشي برين ببي. هذا هو المكان المنشود. أبا أبا. أبا. أبا أبا اشتغل أبا. طلع له. أرشدني يا إنجي. أوني. بابا. وساكي. ساكا هو هو. أوكي. كريجان في كيتيش شيء مهم يا أبو. يمكن للسجناء مساعدتك على كل حال ما أنت كابن. أريكو. وش كان كان؟ الروسانا. نخرج هارس. شو رجع؟ نقول ترى بيمينه. أبام هوت نو ها سجن باب الشام أوت معلم خلص كله بدامه. ولي مقولك يا أخوي ناتي بدأت بس ذوق حبيبي. سلاح حي. بس بس كسر كسر. إيه ده إيه ده. جور كاستنا. جور كاستنا. وياك يوبي. وياك يوبي. آه. أولي. ساك. عمو سر بكف. سلام عليكم باي باي خل من من برا. آه. كاسة عم بيبكوش. كي. بوي. بوي. سلام. بابا. إيه ده إيه ده. تبا علي الهرب. علي الهرب شيء قوي ده. كي؟ أنا كهويتي كساك شاي. أوني دمينة. بكس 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 بكس. أكيد بكس. ما بكس. ما الذي؟ ما الذي؟ ما الذي تفعله؟ لا ما الذي؟ آه. واحدة ما الذي؟ أختي ما الذي لكم؟ ساكن. يرم رغمي أم سبيك هاتني جو زندونة. أري. لو خكري. أخوينو تلو. أوني. خوينو تلو. عادت أم الخليفة عند الخصيان، غضبت لدرجة أنها صاحت بالإغريقية الصقلية لفترة، وقد تكون كذلك حتى الآن. إنني هنا لحفظ الأمن، لا تقحمني في ذلك. ذلك شيء. واحدة لين ما ذلك. أو كذلك. وبابا ويا جزء. يا شيء. حرر السجناء دول. Çizleri. Aa, kî tu vira. Biskem serê çi vira ye? Em xwarinê bixwin bikişînin û tê bêje me hal nakine îro. Xwarin xwar. Hav çi ya bu? Burası burası. ما كان ذلك؟ Dewara. Duvara. Dışa bu Ake ake ona ke em fahş biskem. Çi Adela. This. لم يكن شيئا. هقول شيئا فينوكي نبابي مهلا. واحدة مهلنا. مهلا ومهلا. بابي واحدة مهلنا. ها هو ذا. بعض المساجين المتحرك. انتهى الأمر. نفذت تعليمك لكن كن صبورا. لا أنت. كن أفضل. لتأكلك الديدان. أبي دي أكيد. لكن لا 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 وليدا وليدا بابو وين يخوي يخوي بقى. لا تدعوه يهرب. واه. أنا كلبي اوي. ما قبیله یه گوش حتی آبی. آره. خیلی کسی رو نه. آره شتوتنا. بس خونجی برو نمو عبوده. و سری پیه غوتن. او چی؟ او عطفه. نکم مکته مگیو کاو کرد. راجع خاكرية. هاوك مبینی ما قپه تننی. قطة هاي غير خويك طربكم بتشي خاكر. بس ساكن فرشاية. بزورة. سلاحة يا ما سلاحة. سلاح. شنو بيبي؟ مرايا. اوه مرايا والله. غير مرايا غير كاستنة تمام دو يا حبيبي. ايوه خذ ورا. بانك نقبر بمرة. تمام. كاسة غنجبي؟ ياك. ياك بس اكيد. هوتشي. لو سلاح وناشنا. سلاحة. لما چنده؟ لما ياك هي. طيب. اوه سلاح ويروح. كوني. مش رجع اوف. اوه هو مدرعة. كوني؟ أوكي. كيش قرا بس بلا بهاري. كي. جولي مكاسة. وين كاستنة؟ هو يا كيلوكو يا وجا. أورجا؟ ويا كسي أوتين. ويا كيلو يا تديا. ويا كيلوكو يا. بلا بهاري. كي. أو شي. نشي. داري لتي. داري تي. تيفر. خلاص هاي تمارا. ماما ماما. أمطارة أمطارة. سلاح مري. إيدي إيدي. ماما. يتيوا. من هذه كاري واري من مخوي. تمام كيد اكيد بر. نبر. إيدي. حرر السجناء. كيلو غير متاح. تمام بر. اللي عوين ببینی. هاي كيلو. أحتاج إلى مساعدتك. نه كي سلاح ضرب. مع بر ده بيحرر السجناء. يمكن يكون سجناء كوبي. قرآن. جمارة. أبو دارتي. ده رجل الساعة ذر يشخ هاي. بابا كده. بابا كبير. ده بيحرر السجناء. كيف؟ بيبقى ياخد برا ولا كده؟ لو كان نجي ورا. عايز أقول كم؟ يا عم يجي بس بلو مش قناعة. قولي أنا ما بس من هذا هذا دينا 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 معناها هو لا. مهلا ومهلا. مهلا ومهلا. برو دوش سنعم ها جاموني حشين. تبي بشوي حشين أو هاي. تبي سجناء لورم كان ورساقا. سجناء تنايبر. أوكي. أم نهون عجب. وين بقى؟ برا. برا. یکی دیوار کیه؟ دوكرت. ورا ورا ورا. چی دیگه او؟ خرفی ها. ورا ورا دستم بگم. كل شيء. او. O خرف ya واحد يكرم. O jur. Oraya gidiyor oraya. Ha, sikini kam qilib beraver. Nola, yakiden hafsede. تم الأمر بنجاح. يلا. Bravo bravo. Kim? Hamle me kuştuna. Ki kuştun? Noka ki bravo. Oraya gidiyor. Am كانوا كبرا ما خلص كر. Ortam ki زمین مرکی در کتنیش بیر نکره بسه. وكي هم تروتنم که داره بدون ما محاسن. معبر دنیا کش منزل یا گنده معبر. بری اتم بی قلعه مهمه عقیه که و دیه. تشبه ده أنا Odasına. تشتنا برا Oy. Bu ne? برا برا Bak. هم كاتن زنداني قصة صبراش شباب محار رود على كل حال شباب وقصر كرن او تقدر دقارة Muşabozi. Muşabok ليس ganfanoki. من الجيد أن أظل مستيقظا لفترة أطول. Sen digiri. Yi şu akırı. آه. Şu akırı. كساين Görsene. أبي ما بوشتي Uçtu. تشتري سنة Ama yerde ne? Rob roba. يلا يلا حبيبي يلا مع حان وقت الرحيل. عم نبي ها اكتمل عقد رجل الدولة خالص ما يبغى مو ختم كرعبودي جنب ام في Abi تمام Babi, babi. How can you get chia? How chia? Abo abo. No no abo. Ah. يعيش استطلاع المتخفي Haji? آه. Haji? يعني خلص نقام ساكن مهم ساكن تاج بيكرون عقود رجل دولة خلص تمام.